السلام علیکم ویور، میں ہاں محمد کاشف، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل محمد کاشف سرائیکی ولاگ۔ تے بسم اللہ پڑھ تے اڄ دا ولاگ کریندے سٹارٹ۔ تے جنہاں بھائی ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی سبسکرائب کر گھنو تے ولا شروع کریندے ہیں ویڈیو۔ نہیں ویور، میں پہنچ ڳیا اپݨے چک اچ تے اتھوں بوتل گھدے سے۔ نہیں ویور، میں پہنچ ڳیا دکان تے، تے اے چھپرے والی دکان ہے۔ فائنلی ویور، میں بوتل گھن گھدے میں تے بوتل تساں سٹائل لے کے اتھاں رکھے ہوندے سے۔ فائنلی ویور، میرے ہتھ بوتل تے میں گلاس گھنݨ بھل ڳیا میں، تے ہݨ گلاس گھنݨ آئے کھڑے سے گھر کولوں، تے گلاس گھن گھنوں تے واپس اتھے شہر۔ اچھا، فل پینے دا بی گیا نمبر۔ ہاں، پہلے بڑا گیا۔ میں ایندے کھاتے گیا نہیں گیا۔ ایندے کھاتے گیا۔ تیری پلے ویسے گیا۔ میری نہ بڑا۔ فائنلی ویور، اساں ویندے پئے ہݨ گھر۔ تے ویور، اساں ہݨ پاݨی بھر کے تے ݙوہیں سوتر واپس گھر ولے ویندے سے۔ تے میرا پیارا جیہا سوترا کہندے کہ توں میری ویڈیو نہ بݨا۔ میں آکھیا کیوں نہ بݨاواں، ویڈیو تاں بݨسی۔ السلام علیکم ویور، میں ہاں محمد کاشف۔ تے ویور، کل میرا ولاگ کمپلیٹ کونا تھیا ہئی، تے ویور، اڄ میں ولاگ کریندا پیاں کمپلیٹ۔ اوندی وجہ اے ہے کہ کل میکوں آ ڳیا کوئی کم، تے اس وجہ توں میں ولاگ کمپلیٹ نہیں کر سڳیا۔ تے انشاءاللہ اڄ توں ساݙے نال نال رہسو تے اڄ اے ولاگ پورا کمپلیٹ کریسوں۔ تے جنہاں بھائی ساݙے چینل کوں ابھی تک سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی سبسکرائب کر گھنے۔ تے ولا ڄلدے پئے سے اساں اپݨی زمین کولوں، کیونکہ ہݨ صبح صبح اٹھیے سے تے چکر لاوݨ پئے زمین کولوں۔ اڄ ݙیکھو نا، صبح صبح the time ہے تے تہاکوں ݙکھا ݙیواں، سورج ہی حالی میرے خیال دے وچ نہیں نکتا، بلکہ نکل آیا اسی ٹائم۔ تے ویور، تساں ݙیہدے پئے ہو سجھ جاں ہݨ نکلدا پئے تے اے پیاری پیاری ٹھڈی ٹھڈی ہوا چلدی پئی ہے تے میں ہݨ کھڑا اپݨے گھر کول۔ گھوڑیاں شروع کیتی پئے ہو؟ چلو ماشاءاللہ، ماشاءاللہ بھائی، کم کرو۔ تے ویور، دیہات دی بس ایہی زندگی ہے۔ صبح صبح اٹھدے تے ہر کوئی اپݨے کم تے لڳیا ویندے، کوئی کھیتی باڑی تے لڳیا ویندے۔ بس دیہات دا ایہو ہی ماحول ہوندے۔ بس جیڑھا کوئی اٹھدے صبح صبح، ہر کوئی اپݨے کم تے لڳیا ویندے۔ تے ہݨ ݙیکھسو تساں کہ زمین دے وچ وی ڈھڳ سارے بندے ٻیٹھے ہوندے، کافی سارے ݙیکھ گھنو کم وی مزدور کریندے کھڑن۔ فائنلی ویور، میں ہݨ پہنچ ڳیا زمین اتے، تے تساں ݙیہدے پئے ہوسو پچھوں کار میرا بور وی لڳیا کھڑے، تے نال والی زمین وی ہے پئی، تے نال والی چاچے میرے دی ہے، تے جیڑھی تے میں ٻیٹھا اے میری اپݨی ہے، تساں کوں تے ویور، ساݙے پاسے حالی کپاہ اتنی جیڑھی ہے تے تہاݙے پاسے پتہ کتنی ہوسے۔ تے ماشاءاللہ ݙیکھ گھنو صبح صبح دی ہریالی وی آئی پی ہے۔ تے ماشاءاللہ ویور، تے ساݙے پاسے صبح صبح ٹھڈی ہوا چلی کھڑی ہے۔ تے میں ٻیٹھا ہاں اتنی اپݨی جگہ کنے زمین اتے ٻیٹھا سے۔ تے جنید مدنی صاحب، اے سامݨے جنید مدنی صاحب ودن۔ تے ایݙوں نال چاچو میرا ٻیٹھے، گھاہ کریندے ٻیٹھے ہن صبح صبح اٹھی کے۔ تے میں اتھوں ٹر پیا ہمی تے میں کہ کیوں نہ دوستیں کوں ہور زمین دا ماحول وی ݙکھا گھناں۔ تے ویور ݙیکھ گھنو صبح صبح تے ماشاءاللہ کپاہ ݙیکھو ہری ہری لڳدی پئی ہے تے وی آئی پی موسم ہی ہے تے اڄ ہوا وی فرسٹ کلاس چلدی پئی ہے۔ تے فائنلی ویور، میں ہݨ واپس ویندا پیاں گھر اپݨے۔ تے ݙیکھدے پئے ہو تساں جگہ وی۔ تے فائنلی ویور، میں ہݨ پہنچ ڳیا اپݨے گاؤں والی سڑک تے، تے سامݨے والے گھر جے نظردے پئے نے، اتھوں میرا گاؤں شروع تھی ویندے۔ کیسے ہیں؟ ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریجو تے ساݙے نال تے تہاکوں ڈھیر سارا ویڈیو ݙیسوں۔ صحیح ہے ویور، تے اپݨا فاروق احمد آہدا پئے، ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو تے ولا نیو ویڈیو دے نال اے ضرور ہوسی ساݙے نال۔ امید کرنا ویور تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳی ہوسی۔ جے ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ ولا ملسوں نئی ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔ ویور کوں سلام کر ݙے۔ بائے بائے۔ وعلیکم السلام۔ بائے بائے کر ݙے۔ بائے بائے۔ ٹھیک ہے سائیں، ولا ملسوں نویں ویڈیو دے نال۔